بسم الله الرحمن الرحيم. اینو ای کتاب مڈین اسے کتاب اثر فینوٹ اور دا کتاب نا بارہ وٹھ انو میں معلوم دار کہ دا کتاب نا پن مدینہ نا مسافری دا کتاب کہہ رہے اسے سفر نامہ سی براوی زبان پنیا موقد شاعر ادیب پروفیسر خداداد گل راکہ براوی سیٹھینا اولی کو بانی چیئرمین رہنگانی اونا دا کتاب مدینہ نا مسافر دن کی پنان ظاہری کہ دا مکہ مکرمہ اور مدینہ منورہ نا ہمو سفر نا اراکی عمرہ کی نینانی حج کی نینانی اونا اراکی او اموڑی تو بش کرے نے اموڑے او حاضری تے سنے جدہ ایئرپورٹان علیہ مکہ معظمہ بیت اللہ شریف عمرہ اولی کو گام اندن حرم شریف نا اراکی ادوا ویلی اجری اسود اور اموڑی پاکستانی تتون اونا طول و بش گپ شپ صفا مروہ اور دا کل گڑاتے غار سور اسکان داتے لکھانے نوشتہ کریں اور اونا پد مدینہ منورہ کی نانی اونام آل حوال دا کتاب اٹھی ارے دا جوانو کتاب اسی اور را سنگتا کے را وقتا حج اور عمرہ کی کار ہے تو دونگا کتابات اخواننگا اوفتی بعض جوانو معلومات اس دو برے تو دا کتاب براوی ادبی سوسائٹی چاپ کرینی اور ارکسے کی پکاری وہ براوی کتاب مرکز سپنی روڈ کوئٹہ غان دوئی کننگ کی کتاب تو دا کتاب کہہ رہے ہیں مدینہ نا مسافر سفر نامہ پروفیسر خداداد گل صاحب نا